Alors, on va commencer par, au début, je veux faire l'exercice tout droit du cours et après, on va faire un exercice supplémentaire. Exercice tout droit. C'est vrai ou faux? Maintenant, c'est quoi? Que représente ça? Z1, Z1 de plus, pense à l'un, PB de plus, PB. شو بنسميها هيدي استاذ؟ Représentation schématique. برافو، سي لا ريبريزونتاسيون شيماتيك دو لا بيل جالفانيك. Bonsoir. نو استاذ، هيدي اسمها ريبريزونتاسيون شيماتيك. لا نوت اي لا لامب دو زينك. Vrai. Est-ce que c'est faux ou vrai? Vrai, là, non. Déjà, représentation, belge, un autre pense à l'un, quatorze. Très bien, bravo. Un autre pense à l'un, cathode. L'idéris, à qui tu as dit que tu as dit que par exemple, puisque le Z1, Z1 de plus, où il y a les transformations, où il y a les variations, on peut dire à l'anode. Donc, la lampe de zinc est l'anode. Donc, c'est vrai. اقري يا رينا. La demi-réaction qui a lieu à la cathode est PB, nous donne PB de plus plus 2 électrons. Faux. De la question. PB de plus plus 2 électrons nous donne PB. Bravo, bravo, excuse. Par exemple, pourquoi c'est l'inverse, Rena? Oui. Pourquoi tu as dit c'est l'inverse, c'est faux. Pourquoi c'est faux? L'ion birbah de l'électron bussir Ça change PB plus d'électrons dans PB de plus. Là, sur la cathode, quelle réaction on a? La réduction. On a la réduction. Très bien. Yeah. On continue. Troisième partie, Jafar. L'oxydation a lieu à la cathode. Oui. Et la réduction, quelle est de la cathode? C'est vrai ou faux? استاذ اللي فوق كانت فوق مش كانت فوق اللي فوق فري لا فوق يا استاذ فوق بوركو عشان قلنا فوق انه لا دومي ريدكسيون عند الكاثود وفوق كان في ريدكسيون Ça va. Farah, le 4. Oui. Le courant électrique circule de la lame de zinc vers la lame de plomb. Faux. De la lame de plomb vers la lame de zinc. Donc, le courant électrique, très bien. Le courant électrique, ça allait justifier. Je vais le rendre. Toujours, le courant électrique se déplace de la cathode vers l'anode. L'anode. Vers l'anode. Oui, Farah, pardon. لأنه كان الصوت عم بيعلق فما بعرف إذا سمعتني ولا لا. ريبيتي. قلت إنه الكوران من اللام دو بلومب للام دو زينك لأنه البلومب في عليها الريدكسيون فهو دايما الكوران من الريدكسيون للأكسيداسيون. إذا بدك هيك أو دايما بقول الكوران دايما من الكاثود للأنود من اللي مو من اللي بلوس تاني مو فاسن هيدي فري أو فو. فرح، vrai ou faux؟
فرح هي اكيد هي قصدها فو لانه الكوركسيون انه من اللام دو بلون فير لا لام دو طيب بيرلا tu peux faire la cinquième partie Perla Perla Boutros Oui Tu peux faire la cinquième partie Lire la phrase La demi-réaction qui a lieu à la mode est Zn sur Zn de plus plus de électrons. Oui, c'est vrai ou faux? Vrai. C'est faux. Tu as dit faux ou vrai, Masma? Vrai. Ah, vrai. Et pourquoi c'est vrai à Perla? Perla, tu as dit c'est vrai, pourquoi? بيرلا طب مين بيقدر يقول لي بوركوا سي فري؟ باسكو زد ان ودون زد ان دو بلوس بلوس دو الكترون هيدي دومي زد ان دو بلوس بلوس دو الكترون ودون زد ان هيدي دومي ايكواسيون دوكسيداسيون على الانود لانه على الانود بصير في عندي اوكسيداسيون اوكسيداسيون كادوت ريدكسيداسيون طيب مش الحال استاذ؟ وي خلينا نروح على ليكزيرسيس سوبليمونتير vous devrez écrire l'exercice sur le cahier Mais c'est après, pas maintenant, hein? Chabab Sabaya, nous avons le screenshot de l'exercice. اليوم بنكتب الريبونس انتم بالبيت بترجعوا بتنقلوا الاكزرسيس اتفقنا؟ وي يلا بريباري سيت اكزرسيس pour commencer à le faire. Oui, j'ai fini.
بس بدنا نكتبه كله. استاذ ما تنقلوا الاكزرسيس هلا. ايه اكيد بدنا نقلوا كله الاكزرسيس، اتركوا له اون باج او اون باج ادمي ونرجع نكتب الريبونس اجوردي، ابخي فو بوفي اكريغ الاكزرسيس. اوكي. Construction de deux piles électrochimiques. Construction de la pile A. On désire construire une pile A avec les métaux cuivre et argent. Gayerna chouaï an el cuivre ou zinc. La tendance de cuivre à perdre des électrons est plus grande que celle de l'argent. Pour réaliser cette pile électrochimique, on dispose de matériel suivant. Lame d'argent, lame de cuivre, lame de nickel, masse solution, ponce à lin, fil de fer en U, deux fils de connexion en périmètre de Becher. Décrire le protocole expérimental à suivre pour construire la pile CUAG en utilisant le matériel nécessaire. Yeah. Je peux. Zen. Zen. سمعني أستاذ. علي لي صوتك شوي. سمعني أستاذ. إيه هلا أحسن. يلا، tu peux répondre à cette question. Oui, j'écoute. Est-ce que fait en U? Il y a une formule, le forme E. Oui, Zen. Bah, désolé, tu as dit, dans la recette de pile galvanique, à qui de là? Mahin, qu'est-ce que c'est? Chou, hashtag, halla. هذيك المرة قلت لي يا أستاذ رح أدرسهم بالعطلة بتتذكر؟ بحكي معك زين. زين غاني مفتاح الكاميرا. بسرعة شوي. زين. أستاذ سمعني؟ سامعك، افتح الكاميرا. يلا بس شوي استاذ، فيك تنطط علي ثواني؟ ثواني مش اكتر. وي رينا جاكوت. وي اون بلانج. استاذ شيرين انا. اون بلانج. On plonge la lame de cuivre dans une solution concentrée en ayant Cu de plus. Donc c'est partie 1. Yeah. Alors, on plonge. Oui. On plonge la lame de cuivre. Une lame. Oui. De cuivre dans une solution. Dans un bécher contenant.
une solution Oui. contenant des ions Cu2. Une solution concentrée en ions Cu2. زين ما فتحت الكاميرا فتحت بس ليش مش عم تفتح ما بعرف على كل حال زين انت مش قلت لي بدك تدرس البيل جالفانيك بالعطله ما متذكر انا بغض النظر متذكر ولا لا مش المفروض نكون دارسين لليوم زين اول السنه كنت كثير منيح بدرس الاتوم والليزون شيمي كنت عم بتشارك وكنت عم بتتابع ببارتي الالكتروشيمي ابدا ما عادش تبعك معه انا بقول لك لما تكون عم بتتابع وعم بتشارك بقول لك برافو ولما ما بدك تشارك وما بدك تتابع اكيد ما حقول لك برافو بدي عاتبك استاذ معك هيدا الكام يوم يعني خميس جمعه سبت احد بتكون دارس البيل جالفانيك نهار التنين بدي سمع لك اتفقنا؟ اوكي واكيد كرمالك يا استاذ عم بحكي كفي رينا Deuxième point, on plonge une lame d'argent dans un bécher contenant une solution. خلاص يا زين طفي الكاميرا. On plonge une lame d'argent dans un bécher contenant une solution contenant une solution concentrée en ions Ag+ concentrée en ions Ag+ café un circuit extérieur. D'accord. Ou أنا مثلا لكي رينا أنا كيف بدي أكتبها هون؟ إذا حدا نسي شو الإتاب اللي بعدها؟ بيخدها بهالطريقة. أوكي؟ ألد دي فيل دو كونيكسيون أون غولي les deux lames à un en périmètre. Ça? Oui, au voltmètre. On a fait les données. En périmètre. Ah, je vais sacrifier STS, mais le dixième, le matériel, il est où? Attends, il est où? Je suis allé à la fin de la fin de la fin de la fin. Oui. اتفقنا فاذا الاد في دو كونيكسيون اون ريلي لو دو لام اكوا ان اون بيريمتر ا لا فان اي اون ريلي لو دو بيشير اون ريلي لي دو بيشير وي ان بون سالان ان فورم ان Bon, Mich à un, on relie le deux béchers par un pont salin en forme E. En forme E. Stamalna, quel est le matériel? Lame d'argent stamalien, lame de cuivre stamalien, H plus, CU de plus stamalien, en pont salin, ça va. Fil de connexion ou en périmètre ou deux béchers. Le béhier, on a mis béhéjiton, mais je ne sais pas si quel est le matériel. Bravo, Renan. Très bien, Stéz. Merci. Partie 2. Identifier la note de la pile. Jafar. Oui, Stéz. Identifier la note de la pile. Quand la note, Stéz.
dans la recherche de CU. نعم ما اسمع يعني بأي بشر يا أستاذ مين الأنود حدد لي مين الأنود السيو لام دو سيو بوركوا car l'âme de CU est le solution de CU de plus sont la node le AG l'âme de l'AG et la solution de AG de AG plus sont le cathode Jafar أول شيء استاذ ما بقول اللام والسوليسيون هن الانود بقول اللام يعني بتقل اللام دو سي او انود لام دو اجي هي الكاثود هيدي فهمت؟ وي طيب بوركوا تو يا دي كو لا لام دو سي او اي الانود ليش اللام دو سي يا جعفر هي الانود؟ ليش يا استاذ؟ هل هو انيون؟ لأنه CU أنيون؟ لا. لا خليني أشوف، زين عندك شي جواب؟ لا أستاذ. لا. إيرينا؟ Oui, à le faux, la tendance de cuivre à part des électrons est plus grande que celle de l'argent. بس نقول هيك يعني الكويفر هي بتعمل أكسيداسيون. يعني إذا تري بيان أنا شرحت لهيدي كذا مرة أستاذ وقلنا إنه لما هو يقول لي إنه ميتال عنده توندونس دو بيرد إلكترون أكثر من ميتال شو يعني؟ يعني هيدا الميتال بيقدر يعمل فإذا هو أوكسيداسيون دونك كومون إلفو إكريغ لا ريبونس Partie 2, puisque le cuivre a la tendance à perdre d'électrons plus que l'argent, alors il subit l'oxydation. Donc, le CU, donc la lampe de cuivre, et l'anode. C'est une lampe de cuivre et l'anode. حدا عنده سؤال هون؟ استاذ فيك ما تغيرها دغري بس باي بليز يلا اكتبوا استاذ بنرجع بنكفي فرح وي استاذ ماشي الحال شو اسمه اول شيء كان ما بعرف اذا سمعتني انا عم بحكي بس كان الانترنت كثير بطيء ما بعرف شو صار هلا صار احسن المهم هلا انت ماشي الحال وفهمي شو عم نشتغل بهيدا الاكزرسيس درست البيل جالفانيك يا فرح درسته برافو بس نخلص عم بنكلم
منيح استاذ الدور. خلصنا هل؟ طيب شباب وصبايا، faire le chemin annoté de la pile construite. قبل ما تخلصوا نقل يلا الكل عم نرسم البيل على الدفتر لشوف اذا صار فيكم لواحد عم تعملوا chemin annoté la pile galvanique. جعفر هلا اشتغلت شوي الكاميرا استاذ بس بلا ما تشغلها بعدين بتزبطها، خليك مركز معنا بالسؤال يا جعفر. اوكي تمام مش الحال. سيكوا افتح الصوت سمعني شو بدك تقول لي استاذ. الرسم صورة رسم البيل جالفانيك. برافو جعفر، بس انتبه كيف حددنا الانود والكاثود. اوكي استاذ أهم نقطة تحدد مين أنود ومين كاثود لتقدر تحدد بالرسمة كل شيء. يلا برافو جعفر. Les autres essayez de dessiner un chemin annoté de cette pile galvanique. Oui. استاذ انتوا عملتوا سكرين شوت للاكزرسيس؟ وي عملوا سكرين شوت كمان هلا. هيدا كفايته للسؤال يا استاذ كرمال تنقلوه بالبيت عشان المره الجايه نرجع نكفي نحن مش الحال؟ وي يا Faire le chemin annoté de la pile construite. Farah. Yalla, Estes. Yalla. On met deux béchères. Mais en haut de but, il faut tracer deux béchères. Oui. بأول بشر بنحط خليني احطه نقراب بهالطريقة. وي بأول بشر يكون في سوليسيون كونسنتري ديزيون. فإذا أستاذ لأقول إنه في سوليسيون لازم أعمل هيك. أوكي؟ إذا ما عملتوا هيدا الخط معناته البشر فاضي، ليكوا الثاني. ثاني بشر معناته إنه فيد. بس ارسم هودي البوانتيي اللين البوانتيي معناتها انه هون شو صار في عندي؟ سوليسيون. شو بدك هون؟ سوليسيون دو كوا؟ كونسنتري دي زيون سي دو بلوس. سوليسيون دي زيون سي او دو بلوس. هلا اذا قلنا كونسنتري او لا بتقطع هون. يا كفي بنحط اللام دو سي او. Très bien, فإذا عندي لام. استاذ بس بدي ارسم اللام ليكو لوين رسمتها لتحت. مش حدا يرسم لي هيك يقول لي هيدا اللام هيدا المعدن. المعدن ما بيطوش بالمي بده يغرق يعني بده ينزل لتحت. شفنا كيف؟ انتبهوا لهودي الريمارك بحسبوكم عليهم بالاكزامان. او يجي حدا يرسم لام يرسم لي اياها هيك
هيدي اللامب الهواء استاذ، في لامب الهواء بتضلها بقى تنزل بقلب السوليسيون. اوكي استاذ، اذا هيدي اللامب دو سي او كف. بحط بقول اذا هي انوت هلا. لا هلا ما بتقولي شيء، كف. اوكي بحط سوليسيون دو زيون اج جي بلس. C'est une solution concentrée des ions Ag+. Bravo. Café. Ou lame de Ag. Ou on fait un des lames. استاذ ليش انا عم برسم اللام على الطرف؟ هلا بتشوفوا ليه؟ عشان بس بدي احط البونسالان بالرسم يكون مرتاح. لام دو اجي، لام دارجون، كافي استاذ. هلا بوصلهم بفيل دو كونيكسيون مع الامبيرمتر. اذا هيدا ا امبيرمتر وهودي فيل دو كونيكسيون. بنحط هون انه هيدا فيل دو كونيكسيون. كافي يا فرح. وبرجع هلا حط البونسالا. نرجع بنحط البونسالا يلي عنده الفورم او. كمان البونسالا ما حدا يرسم لي اياه هيك انه فوق السوليسيون، بده ينزل بقلب السوليسيون. هيدا شو اسمه؟ بونسالا. هلا بالسؤال ما قال لي اعطيني الصوص للالكترون والصوص للكورون. اذا ما قال لي ما في داعي احطهم، بس فيي انا زيد شغلي بقول له انه هيدا مين؟ انود، هذا كاتود. وهيدا كاتود يعني بلوس. هلا اوقات بقول لي فير ان شيما انوتي للفيل اي انديكي سور لو شيما لو صوص دو ديبلاسمون دو ديلكترون مثلا. بدي احط له. حدا عنده سؤال كيف بنرسم البيل جالفانيك؟ برافو. طيب شباب وصبايا، انا بقول لكم يعطيكم الف عافيه وميرسي بور فوتخ اتونسيون. رجاء كلكم اكتبوا الاكزرسيس. رينا وي اعملي معروف ابعتي الاكزرسيس على الجروب اللي قلنا تبع الشيمي. اوكي بدي اعزلك استاذ. يلا بقول لكم انا يعطيكم العافيه اللي خلص فيه دهر. أفضل. Au revoir. Merci. Au revoir. Au revoir.